ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن قېرىندىشىڭلار نەبىجان ئەلا. ئۆتكەن بىر پروگرامما ئىشلىگەنتۇق. 3-4 كۈننىڭ ئالدىدا، يەنى ئىستانبۇلدىكى ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلىرىمىزغا، روزا ھېيت كېلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. روزا ھېيت كۈنى بىر روزا ھېيتلىق داستىخىنىمىزغا بىللە شۇلار بىلەن بىللە بىر ۋاقىت تاماقتا بىللە بولايلى. ھېيتلىق داستىخىنىمىزدا بىللە ھېيتلايلى. ئائىلىنىڭ بىر ھۇزۇرىنى، ئائىلىنىڭ بىر مېھىر-شەپقىتىنى، شۇ ئائىلىسىدىن ئايرىلىپ قالغان، ئائىلىسى بىلەن بىر يېرىم يىلنىڭ ئاياغى ئالاقىلىشالمايۋاتقان، ئاتا-ئانىسى بىلەن بىر تېلېفوندا بولسىمۇ دىدارلىشالمايۋاتقان شۇ ئىنى-سىڭىللىرىمىزگە بىر ئائىلىنىڭ مېھرى-مۇھەببىتىنى، مۇھاجىرەتتە تۇرۇۋاتقان، ئائىلىسى بار، سىلى بىزدەك قېرىنداشلار، ئاكا-ئاچىلار، مۇشۇلارغا، قېرىنداشلىرىمىزغا، ئىنى-سىڭىللىرىمىزغا ئۆزىمىزنىڭ مېھرى-مۇھەببىتى بىلەن بۇ قېرىنداشلىرىمىزنى ئۆزىمىزنىڭ داستىخىنىغا بىللە ئالايلى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالىنى يېقىندىن بىلەيلى. ئاتا-ئانىسىغا دېيەلمىگەن، ئاتا-ئانىسىغا دېيىشنى ئارزۇ قىلسىمۇ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بۇ زىيانكەشلىكى تۈپەيلىدىن دېيەلمەيۋاتقان، ئاتا-ئانىلىرىنىڭ نەدىلىكىنى، ھاياتمۇ ياكى شېھىت بولاپ كەتتىمۇ، بۇنى بىلەلمەي پەرىشان ھالەتتە يۈرۈۋاتقان، ئۈمىدسىزلىك قاپلاۋاتقان بۇ ئوقۇغۇچىلىرىمىزنى بىز ئىگە چىقايلى. بۇلارغا بىز نېمە شەكلىدە ھېچ بولمىغاندا بولسۇن، بىر ئازراق ھېيتنىڭ ھۆرمىتى، ھېيتنىڭ بىر باناسى بىلەن بۇ ئىنى-سىڭىللىرىمىزنى ئۆيىمىزگە تەكلىپ قىلىپ ئەكېلىپ، ئۇلار بىلەن بىر ۋاق تاماقتا بىللە بولغاچ، ئەھۋاللىشىلى، مۇڭدىشىلى، تونۇشىلى دېگەن شەكىلدە بىر پروگرامما ئىشلىگەندىن كېيىن، ناھايىتى ئىنى-سىڭىللىرىمىز بولامدۇ، باشقا قېرىنداشلىرىمىزنىڭ ناھايىتى قوللاپ-قۇۋۋەتلىشىگە ئېرىشتۇق. شەخسەن مەن شۇ كۈندىكى ۋەدەم بويىچە مەن بىر 10 قېرىندىشىمغا ئىگە چىقالايمەن. 10 ماڭا ئوخشاش قېرىندىشىم بىلەن بىرلىكتە شۇلارنى ئائىلىمىزگە تەكلىپ قىلىپ ئەكېلىمىز. بىللە ھېيتلايمىز. قولىمىزدىن كېلىشىچە شۇ قېرىنداشلىرىمىزغا ئاكىلىق، ھەدىلىك نېمىمىزنى ئادا قىلىمىز. مېھىر-مۇھەببىتىمىزنى بېرىمىز دېگەن شەكىلدە ۋەدىگە بەرگەنتىم. شۇ 10 قېرىندىشىمنى، مەن بىلەن ئالاقىلەشكەن بىر قىسىم قېرىنداشلىرىمىز بولدى. ھەر خىل ئۇچۇر شەكلىدە ماڭا قىسقا ئۇچۇر بولسۇن ياكى بولمىسا باشقا ۋاسىتىلەر بىلەن، ۋاتساپ ئۇچۇرلىرى بىلەن خەۋەر قىلغانلار بولدى. شۇنىڭغا ئوخشاش ھازىر يەنە بىر ئىستانبۇلدا پائالىيەت قىلىۋاتقان، ئىستانبۇلدا پۈتۈن ئۆزىنىڭ ئىمكانىيىتىگە يارىشا ياخشى ئىش قىلىشقا تىرىشىۋاتقان بىر ياخشىلار ئۇيۇشمىسى دەپ بىر ئۇيۇشما بار. شۇ ئۇيۇشمىدىكى قېرىنداشلارمۇ بۇ ئاۋازىمىزغا، يەنى بۇ تەكلىپىمىزگە ئاۋاز قوشۇپ يېقىندىن، ئۇلارمۇ بىر ئۆزىنىڭ كۆڭۈللىرىنى ئىپادىلەيدىغانلىقىنى، ئەگەر ئائىلىمىزگە بارىدىغان قېرىنداشلىرىمىز بولسا، ئائىلىمىزگە ئاپىرىمىز. ئەگەر ئائىلىگە تارتىنىپ، مېنى قىلىپ قالىدىغان ئىش بولاپ قېلىپ قالسا، بىز ئىپار چايخانىسى، ئىستانبۇل زەيتۇنبۇرنۇدىكى ئىپار چايخانىسىغا، بىر شۇ يەرگە قىزلار ئۈچۈن ئايرىم، ئوغۇللار ئۈچۈن ئايرىم ئۈستەللەرنى تەسىس قىلغانلىقىنى، ئۇلارنى شۇ ھېيت كۈنى پائالىيىتىدە شۇ يەرگە ئەكېلىپ، شۇ يەرگە كەلسە، ئىختىيار قىلغان قېرىنداشلىرىمىز شۇ يەردە ھېيتلىق داستىخان بىلەن بىرلىكتە ھەم ئۇلارغا ئاكىلىق، ھەدىلىك يەتكۈزىدىغانلىقىنى، ئۇلارنى مېھمان قىلىدىغانلىقىنى، ئۇلارنى ھەلمۇنلىشىپ ئەھۋاللىشىدىغانلىقىنى، ھېيتنى بىرلىكتە تەبرىكلەيدىغانلىقىنىمۇ ماڭا بۇ خوش خەۋەرنى يەتكۈزۈپ قويدى ھەم بۇ خوش خەۋەرنى ھەر بىرلىرى بىلەن ئورتاقلىشىشنى ھاۋالە قىلغانلىقى ئۈچۈن بۈگۈن مەن بۇ يەردە بۇ شەكىلدە ھەر بىرلىرى بىلەن ئورتاقلىشىۋاتىمەن بۇ ياخشى ئىشلاردىن. دېمەك، ئاللا رىزالىقىنى كۆزلەپ بىر ياخشىلىشىشقا نىيەت قىلىدىكەنمىز، ئۇ ياخشى ئىشنىڭ نەتىجىسى ئاللا ياخشى قىلىپ بېرىشكە ئاللا قادىر. بىز ئۇنىڭ نەتىجىسى بىلەن بىزنىڭ نېمىمىز يوق، لېكىن بىز سەۋەبنى قىلىشقا ناھايىتى ئەتراپلىق بولساق، ناھايىتى پاك قەلبىمىز بىلەن مۇشۇ ئىشنى ئاللا رىزالىقى ئۈچۈن قىلىمەن دەپ شۇ نۇقتىدىن چىقساق، ئۇنىڭ نەتىجىسىنى ياخشى قىلىپ بېرىشقا، گۈزەل قىلىپ بېرىشقا ئاللا ئۇنىڭغا ئۆزى كېپىل، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، مۇشۇ شەكىلدە مەيلى ئىستانبۇلنىڭ ھەر يېرىدە ۋە ئىستانبۇلنىڭ باشقا يەردە ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز بولسىمۇ ئالاقىلاشسا، بىز شۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنى مۇۋاپىق شەكىلدە بىر ئورۇنلاشتۇرۇشقا تىرىشىمىز. چۈنكى شۇ يەرنىڭ، ئىستانبۇلنىڭ ھەر يېرىدە، ئىستانبۇل دەيمەن، تۈركىيەنىڭ ھەر يېرىدىكى مەكتەپلەردە ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز بار. ئىنشائاللا، ھېچكىمنىڭ بوينى قىسىلىپ قالمىسۇن. ھېچكىمنىڭ بىر ھېيتتا بىر ئائىلە بىلەن ئالاقىلىشالمايۋاتقان، بىر ھېيتتىمۇ بىر خۇشال بولىدىغان بىر كۈندە خۇشاللىقنى، ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن بۇ خۇشاللىققا نېمە ئۇلىشالمايۋاتقان قېرىنداشلىرىمىزنى بىز شەكىلدە بىر ياردەم قىلىشقا بۇنىڭغا تىرىشىمىز، قېرىنداشلار. قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىشقا تىرىشساق، بىر-بىرسىمىزگە مېھىر-مۇھەببەت بىلەن باقساق، بىر-بىرسىمىزگىچۇ سىلە-رەھىم بىلەن باقساق، بىر-بىرسىمىزگە قولىمىزدىن كېلىشىچە ياخشىلىققا دەۋەت قىلساق، بىر-بىرسىمىزگە ئىگە چىقساق، بۇ، بىز بۇ ئۆتكەللەردىن، بۇ مۇسىبەتتىنچۇ، ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن ناھايىتى ياخشى شەكىلدە ئۆتۈپ كېتىمىز. ئۇنىڭ ئۈچۈن پسىخولوگىيىمىز، پسىخىكىمىز بىر زەررە بۇزۇلۇۋاتىدۇ. ھەر خىل مۇسىبەت خەۋەرلەر كۆپلەپ ئاڭلىنىپ كېلىۋاتىدۇ. كۈنى-كۈنىگە يېڭى-يېڭى مۇسىبەت خەۋەرلەر. بىزنى بۇ مۇسىبەت خەۋەرلەر، بىز ئۆزىمىزنى بىراز يوقىتىپ قويمايلى. ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنىسى، ئاللانىڭ ئاغامچىلىقى چىڭ ئېسىلىش بىلەن بىرگە، قېرىنداشلار ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى، ياشاۋاتقان دۆلەتتىكى ۋە ياكىچۇ مۇشۇنداق تېرىڭقاپ قالىدىغان ئوقۇش يېشىدىكى قېرىنداشلىرىمىزغا، مەيلى ئۇنىڭدىن كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، قانداق بولسۇن، قېرىنداشلىرىمىزغا مۇشۇ قولىمىزدىن كېلىشىچە ھېيت باھانىسىدە بولسۇن ۋە ھېيتتىن كېيىن باشقا بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىز مۇساپىسىدە بولسۇن، بىر-بىرسىمىزگە ئىگە چىقايلى، قېرىنداشلار. بىر-بىرسىمىزنى كۆڭلىمىزنى قىرىدىغان، كۆڭلىمىزگە كېلىدىغان گەپ-سۆز، ئىش-ھەرىكەت، تاپا-تەنە، تۆھمەت، ئۇنى بۇنىڭدىن يىراق تۇرۇپ، بىر-بىرسىمىزگە سىلە-رەھىم قىلايلى. خىتاينىڭ قىلىۋاتقان زۇلۇمى يېتىپ ئاشىدۇ، قېرىنداشلار. بىر-بىرسىمىزگە زۇلۇم قىلمىساقمۇ، خىتاينىڭ زۇلۇمى بىزگە دۈشمىنىمىزنى ئېنىق تونۇتۇۋالدى. خىتايدىن ئارتۇق دۈشمىنىمىز يوق. بىر-بىرسىمىزدىن دۈشمەن ئىزدەش، بىر-بىرسىمىزگە نەپرەت قىلىش، بىر-بىرسىمىزگىچۇ سۇيىقەست قىلىش، بىر-بىرسىمىزگىچۇ تۆھمەت قىلىش، بىر-بىرسىمىزگە غەيۋەت قىلىش. بۇ ئاللاھنىڭ نەزىرىدىمۇ چەكلەنگەن، ئاللا بىزنى چەكلىگەن بۇنىڭدىن. غەيۋەت قىلماڭلار، بىر-بىرسىڭلارنىڭ گۆشىنى يېگەن بولسىلا دەيدۇ. بىر-بىرسىڭلارغا سىلە-رەھىم قىلىڭلار، بىر-بىرسىڭلارغا ياخشىلىقنى تەۋسىيە قىلىڭلار، بىر-بىرسىڭلارغا ياخشىلىق قىلىڭلار دېدى. بىزگە ئۆگىتىدىگىنى بۇ ئاللانىڭچۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئۆگەتكەن بۇ نەرسىدە بىز بۇ ئىشلارغا مۇيەسسەر بولايلى. ھېچ بولمىغاندا بىر گېپىمىز بىلەن، بىر سۆزىمىز بىلەن بىر-بىرسىمىزگە باقايلى، بىر-بىرسىمىزگىچۇ خۇش تەبەسسۇم بىلەن كۈلەيلى. بۇنىڭ ئۆزىمۇ سەدىقە، بىر كۈلۈپ قاراشنىڭ ئۆزىمۇ بىر سەدىقە، قېرىنداشلار، بىلسەك. ئاللاھنىڭ بىز باشقا قېرىنداشلىرىمىزغا تەبەسسۇم بىلەن بىر باققىنىمىز، بۇمۇ بىر سەدىقە. قېرىنداشىمىزدىن «ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىندىشىم، قانداقراق ئەھۋالىڭىز؟» دەپ ئەھۋال سورىغىنىمىزمۇچۇ، بۇمۇ بىر سەدىقە، قېرىنداشلار، بىلسەك. بۇ ئاللا رىزالىقى ئۈچۈن بۇ شەكىلدە بىر-بىرسىمىزگە ياخشىلىق، ياخشى سۆز، ياخشى گەپ، بۇ ناھايىتى ئىنساننىڭ روھىنى كۆتۈرىدۇ. ھېچ بولمىغاندا بىر قەلبىگە بولسا مەلھەم بولىدۇ، قېرىنداشلار. بىز ھازىر بۇ ھېلىقى فېيسبۇك، ۋاتساپتا ئۇ بۇنى بۇ تىللىغان، ئۇنى ئۇنى قىلغان، ئۇ بۇنىڭغا بۇنىڭغا نېمە قىلغان، دومسايغان، ئانى ئانى بۇ BBC نى يوققا چىقارغان. ياق، ياق، قېرىندىشىم، بىز بۇنداق ئىشلارنىڭ ئىچىدە بولساق، بىز خىتاي خوش بولىدۇ، بىز ھالاك بولىمىز. دۇنيا ۋە ئاخىرەتتە ھالاك بولىمىز. ئەگەر بىر-بىرسىمىزگە تۆھمەت قىلساق، بىر-بىرسىمىزگە سۇيىقەست قىلساق، بىر-بىرسىمىزنى ئۇنىڭ بۇنىڭغا جاسۇسلۇق، ئاچ، بوچ، پاكىتسىز بىر ئىشلارنى قىلىشنىڭ ئۆزى نېمە دېگەندە، بىز ئۆزىمىزنى ئۆزىمىز ھالاك قىلىمىز. ئۆزىمىزنى ئۆزىمىز خورىتىمىز، قېرىنداش. ئۇنىڭ ئۈچۈن بىز ياخشىلىق قىلىدىغان ئىشلار شۇنداق جىق. پۇل كەتمەي تۇرۇپ قىلغان ياخشىلىق ئىشلار بار. بىر-بىرسىمىزگە بولغان تەبەسسۇم، مانا ھازىرغا ئوخشاش. «سالام ئەلەيكۇم» دەپ بىر-بىرسىمىزدىن ئەھۋال سورىشىش، ئاللاھنىڭ سالامىنى بىر-بىرسىمىزگە يەتكۈزۈش، ياخشى گەپ قىلىش. بۇ گۇناھ ئىشنىمۇ پۇل خەجلەپ قىلىمىز يا قېرىنداشلار. شۇنداقمۇ يا؟ پۇل خەجلەپ قىلىمىز. بىر-بىرسىمىزگە ئاچچىقلاپ تىللىغان بىلەن، ئاچچىقلىدا بولغان ئۆلگەن ھۈجەيرىلەرنىڭ دەردىنى تارتىمىز يا بىز. كېسەل بولىمىز، دورا يەيمىز يا، شۇڭا پۇلغا كېتىدۇ ئەمما. شۇنداقمۇ يا؟ شۇنىڭغا ئوخشىغان شەكىلدە بىز ياخشىلىققا تەۋسىيە قىلساق، بىر-بىرسىمىزگە كەڭ كۆڭلىمىزنى ئاچساق، قولىمىزنى ئاچساقچۇ، ئادەمنىڭ ياشىنى ھۈجەيرىلىرىمىز ئاۋۇيدۇ، بەدەندىكى ھۈجەيرىلەر ئاۋۇيدۇ. ياخشىلىققا تەۋسىيە قىلساق، كۆڭلىمىز ئېنىق بولىدۇ. مىجەزىمىز ياخشى بولىدۇ، پسىخىكىمىز تەڭشىلىدۇ، بىر-بىرسىمىزگە ياخشى، كۆڭلىمىز يېنىك بولاپ قالىدۇ. ئەجەب بىر ياخشى قىلىۋالدىم يا، ئەجەب بىر ياخشى گەپنى دېيىۋالدىم يا. بۇ ياخشىلىققا تەۋسىيە قىلىش دېگەن بۇ، قېرىنداشلار. ئىنساننىڭ ئۆمرىنى ئۇزارتىدۇ. خۇشاللىق ھاياتنى، ئىنساننىڭ ئۆمرىنى ئۇزارتىدۇ. شۇنداقمۇ يا؟ كەيپىيات ياخشى بولىدۇ. ياخشى، تېخىمۇ ياخشى ئىشلارغىچۇ مۇيەسسەر بولالايمىز. ئۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، يامانلىقچۇ دېگەندە، ئۇ شەيتاندىن. ئىنساننى ئازدۇرىدۇ، ئىنساننى ھالاك قىلىدۇ، دۇنيا ئاخىرەتتىچۇ ھالاك قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭدىن يىراق تۇرۇشىمىز كېرەك. دۈشمىنىمىز خىتاي يېتىدۇ. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇمى ھەممە يەرگە كېلىۋاتىدۇ، ئۆرۈتۈپ تۈگىتىۋېتىمىز دەۋاتىدۇ. دېرىزىنى دۈملەپ بىزنى يوق قىلىمەن دەۋاتىدۇ. خىتاينىڭ بۇ قىلىۋاتقىنى، بۇ ئۆلتۈرۈپ قىرغىۋېتىمەن دەۋاتقىنى يېتىپ ئاشىدۇ. بۇنىڭ ھىيلە-مىكرىسى، بۇنىڭ ئەپتى-بەشىرىسى ئېچىق، قېرىنداشلار. بۇنىڭدىن باشقا يەنە دۈشمەن ئىزدەپ نە بارىمىز؟ پوكونچ-پوكونچ دېگەنچە دەپ ئارتۇق دۈشمەننىڭ نېمە كېرىكى بىزگە؟ بىزگە مۇشۇ دۈشمەن يېتىپ ئاشىدۇ. مۇشۇ دۈشمەننىڭ ئۈستىدىن غەلىبە قىلساق، بىز ئاھ خەلقىمىزنى قۇتۇلدۇرالايمىز. ئاھ زېمىنىمىزنى قۇتۇلدۇرالايمىز. ئاھ زېمىنىمىزنىچۇ؟ ئۆزىمىزدىكى زېمىننىڭ بىزگە چۈشكەن مەجبۇرىيەت ۋەزىپىسىنى ئادا قىلالايمىز. ئىنشائاللا، قېرىنداشلىرىم، گېپىمىزنىڭ خۇلاسىسى قانداق دېگەندە، بىر-بىرسىمىزگە سىلە رەھىم، بىر-بىرسىمىزگىچۇ ياخشىلىقنى تەۋسىيە قىلىش. ھېيت كېلىۋاتىدۇ، مانا بۇنىڭغا ھېچبىر نېمە بولمايلا رەسىمگە تارتىپ قالامىكى، بۇ كىمكى، ئۇ كىمكى ئەمەس. بىز ئىنشائاللا ھېلىقى ئېنىق شەكىلدىكى ئادەم، يەنى ئىسمىم نەبىجان ئەلا، ئۆزۈم شىۋېتسىيەدە تۇرىمەن. ئۇزۇندىن بۇيان مۇشۇ ئۇچۇر ئالاقە تەشۋىقات ۋاسىتىلىرىدا مۇستەقىل شەكىلدە بىر خىزمەت قىلىۋاتىمىز. ئاللا رىزالىقى ئۈچۈن ئۆزىمىز قولىمىزدىن كېلىشى، يوغان ئىش قىلالمىساقمۇ، قولىمىزدىن كېلىشى بىر خىزمەت قىلىۋاتىمىز. ئەمدى بىز ئۆزىمىزگە ئوخشاش ئەتراپىمىزدىكى قېرىنداشلار بىلەن، مەسىلەن، ياخشىلار ئۇيۇشمىسى دىكى قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە ياخشىلىققا تەۋسىيە قىلىش، ياخشىلىقنى قىلىش شەكلىدە مەسىلەن ئوتتۇرىغا چىقىرىۋاتىمىز، قېرىنداشلار. بۇ قېرىنداشلىرىمىز داستىخان ساپتاينا، زەيتۇنبۇرنۇدىكى پار چايخانىسىدا، مانا، ئەگەر كوللېكتىپ شەكىلدە كېلىدىغان قېرىنداشلىرىمىز بولسا، بىز قېرىنداشلىرىمىزنى كۈتۈۋالالايمىز، ئالدىغا چىقالايمىز، داستىخاننى سالالايمىز دېگەنلىكىنى ھەر بىرلىرىگە يەتكۈزۈش، ھەر بىرلىرىنى شۇ داستىخانغا تەۋسىيە قىلىش، بېرىش، تەكلىپ قىلىش ھەر بىرلىرىگە. ئەمدى باغاق يېزالمىدۇق. ھەر بىرلىرىگە مۇشۇ شەكىلدە باغاقلىرىمىزنى ئاۋازىمىز ئارقىلىق يەتكۈزۈشنى ھازىرقى زامانىۋى قوراللاردىن مۇشۇنداق پايدىلىنىۋاتىمىز، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ بىر بۇرجىكىدە تۇرۇپ، يەنە بىر بۇرجىكىدىكى قېرىنداشلىرىمىزغا مۇشۇنداق شەكىلدە بىر-بىرسىمىزگە ئاۋازىمىزنى، بىر-بىرسىمىزگە سۆزىمىزنى يەتكۈزۈۋاتىمىز. بۇ ئاللاھنىڭ بەرگەن بىزگە نېمىتى. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، يەنىلا دەيدىغىنىم، بەلكىم ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن، بەلكىم ئىمتىھان، ئىبادەت ئىشلىرى بىلەن قېرىنداشلىرىمىزنىڭ تورغا قارايدىغان ۋاقتى بولمىغان بولۇشى مۇمكىن. ئاڭلىغانلار، كۆرگەنلەر تەۋسىيە قىلىپ قويۇڭلار. ئوقۇغۇچىلىرىمىزنى، مەيلى ئوغۇل، مەيلى قىز بولسۇن، ئاللاھ رىزالىقى ئۈچۈن زەيتۇنبۇرنۇدىكى ئىپار چايخانىسىغا ھېيت كۈنى تەكلىپ قىلىمىز. يەنە مەن ئالاقىلەشكەن ئائىلىگە بارالايدىغان قېرىنداشلىرىمىزنى ئاشۇ ئۆيلىرىمىزگە تەكلىپ قىلىمىز. ئىنشائاللا، مۇشۇ شەكىلدە ھېيتنى ناھايىتى خۇشال-خۇرام ئۆتكۈزۈشكە ئاللاھنىڭ ئىزنى بىلەن، ئاللاھ شۇ كۈنلەرگە يېتىشكە مۇيەسسەر قىلسۇن. بىزنى ئىنشائاللا بىر-بىرسىمىزگە مېھرى-مۇھەببىتىمىزنى، مۇھەببەت تەۋسىيە قىلىدىغان، بىر-بىرسىمىزگە سىلە رەھىم قىلىدىغان، بىر-بىرسىمىزگە ياخشىلىق قىلىدىغان، ئىتتىپاقلىشىپ دۈشمىنىمىز بولغان خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۈستىدىن بىرلىكتە غەلىبە قىلىشقا جانابى ئاللاھتىن بۇنى نۇسرەتنى پات مۇددەتتە بېرىشكە جانابى ئاللاھتىن تىلەيمىز، قېرىنداشلار. ئىنشائاللا، يەنە گېپىم ۋاقىت مۇناسىۋىتى بىلەن گېپىمنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن. ھەر بىرلىرىنى شۇ كۈندە ئىنشائاللا ساقلايمىز. ئىنشائاللا مۇشۇ شەكىلدە داستىخان سېلىۋاتقان قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ھېيتنى شۇنداق كۆڭۈللۈك، بولۇپمۇ ئوقۇغۇچىلىرىمىزنىڭ ناھايىتى ياخشى شەكىلدە ئۆتكۈزۈشىنى جانابى ئاللاھتىن تىلەيمىز. ھەممە قېرىنداشلىرىمىزنىڭ ھېيتىغا مۇبارەك بولسۇن. تەكرار روزا ھېيتىڭلار مۇبارەكلەر بولسۇن. ئىنشائاللا ۋەتىنىمىزدە، شەرقىي تۈركىستاندا ھېيت قىلالمايۋاتقان، ھېيتنى تەبرىكلەشكىمۇ چەكلىنىۋاتقان شۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھېيتى مۇبارەكلەر بولسۇن. ئاللا شۇ قېرىنداشلىرىمىزنىمۇ ئىنشائاللا ياخشى بىر شەكىلدە ھېيت ئۆتكۈزۈشكە مۇيەسسەر قىلسۇن دەيمىز پات مۇددەتتە. قېرىنداشلار، ھەممىڭلارنى جانابى ئاللاغا تاپشۇرۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.